اسٽار ويب ٽي وي ۽ آئون آهيان عائشه حيدر ملير ڪراچي سرور ميمڻ جي رپورٽ مطابق بلوچستان عوامي پارٽي جي مرڪزي اڳواڻ معروف قبائلي شخصيت وڏيري محمد حسن ڄاموٽ جو ڪراچي ملير جو دورو ڪيو. ان موقعي تي ميمڻ ڳوٺ ڄاموٽ هائوس تي پاڪستان مسلم ليگ نون سنڌ جي نائب صدر محمد موسيٰ ڄاموٽ سان ملاقات مختلف معاملن تي ڳالهيون. درساڻو ڇنو ملير ۾ اڳوڻي وفاقي وزير عبدالحڪيم بلوچ سان سندس چاچي جي وڇوڙي تي تري تي پهچي عذرخواهي ڪئي. خبرچار سان ڳالهائيندي چيو ته ملڪ نازڪ صورتحال مان گذري رهيو آهي، گذريل حڪومت جي ناڪام پاليسيز سبب ملڪ ۾ مهانگائي، بيروزگاري ۾ واڌ ٿي آهي، موجوده جمهوري حڪومت ۾ شامل سموريون پارٽيون گڏجي ملڪ جي ترقي لاء پنهنجي تاريخي ڪردار ادا ڪنديون، اسان جي ڪوشش آهي ته پاڪستان ۾ حقيقي جمهوريت برقرار رهي، ملڪ جي بقا لاء سمورين وطن دوست پارٽين کي پاڻ ۾ اتحاد ۽ اعتماد برقرار رکڻو آهي. ڄاموٽ هائوس تي ميزبان محمد موسيٰ ڄاموٽ پاران بلوچستان کان آيل مهمانن کي سنڌ جي ثقافت اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. ان موقعي تي مرتضيٰ يار محمد بلوچ، وڏيرو رحيم بخش ڄاموٽ، وڏيرو شاهنواز ڄاموٽ، وڏيرو ريحان جهانگير ڄاموٽ، محمد اسلم ڄاموٽ، ايڊووڪيٽ انور علي ڄاموٽ ۽ ٻيا پڻ موجود هئا. ناظرين ڏسندا رهو خبرچار ويب ٽي وي ۽ پڙهندا رهو خبرچار اخبار.